چونکہ ما ڈی سی صاحب ءَ کہ پریس کانفرنس کتگا، ایشی ما بھرپور مذمت کناں کہ سب کچھ اچھا ہے، سب کچھ اچھا، کچھ بچا نہیں ہے گوادر کے لیے۔ پورا اولڈ سٹی سے لے کر تاکہ تو منا ہمے گوشت کنے کہ ڈورا چی ہا دیم بھی تاکہ پلیری اور اگر ما چاریں تحصیل ہم بھی اور بکنے، من کے چاریں تحصیل بھی خستہ حالا۔ اے صورت حالا چی، اور اسپیشلی گوادر کہ میونسپل کمیٹی گوادر ہے، آئی ءَ وہ بالکل آئی واسطہ ہچ نہ بچتا، آئی واسطہ نہ لوگ، نہ دکان، نہ روڈ، نہ ہاسپٹل۔ شما وت گندگا ہے کہ مرچی چار روچے ہورا اور باقی مارا ہمیں دیما گندگ پیدا کی کہ ڈپٹی کمشنر بالکل نااہلی ہے، بلدیہ چیئرمین بالکل نااہلی ہے اور جی ڈی اے بالکل نااہلی ہے کہ چار روچ بھی مرچی یک وارڈ یہ توکا یک ٹرک کے آپ تک کشک بیگا نہیں، مردمانی لوگ کپگایا، مردمانی دیوار کپگایا، دکان کپگایا، کھمبا کپگا، چنچو گونڈو، چنچو مئے پیرزال دیوارانی چیرا آمد کا زیر علاج آ، مئے کماشانی واسطہ، مئے چکانی واسطہ نہ راہ ہستی، نہ چیزی ہستی کہ آ در بیایا۔ ہر کس اودا نشتہ بیتا۔ آفت زدہ گوادر نی، تو چے چے تیوگیں گوادر مردم بے مرانی آفت زدہ بی۔ قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ تقریباً مرچی انچو روچے تو گوشے آفت زدہ قرار دائگ مبی۔ چی داتا؟ سرا شتا یک جنریٹر آرمی ءَ ایر کتا فوٹو سیشن کرگے۔ آرمی دا کس کندگ پرشتا، آرمی کندگ آٹ کتا، بڑے گوادر عوام آپ توکا مرگا، مئے چک، مئے مات باتر پدر ہے چی کورا۔ کجے مشنری، کجے مشنری، مشنری بیار نا۔ پرچا نہیں مشنری؟ مشنری کجا گارے؟ بلوچ کشگا پو، بلوچ بمباری کرگا پو، بلوچ لوگاں سوچگا پو، مشنری آ جا سا جیٹا آپ کشگا